طيب إذا خسرت خط راح تطيل هفتي سلمات كري. سينزل. ساعتي أخير للأمه تنخيت أمه أنا نقزة نخلى عليك كاين وين منتا؟ جاك نايم زعبع على البيتي من شهر أختي هو زي مهانك أخفلت لهم أنا وكوخا بيركو خيط كوزا أمزي وزاخون إشي يقوانو مي بس ما أهم هو المنفس قدس أنت أم لغابو؟ دقاء غاترين ما أزا إلا إلاس نزا عجوز حجي غاد ساكي ما تلين نتيا نجوز سفاني أتليت ولكوس نزا عجوز أتا ميكي إلابون بخازي أغيري أغازار وحيد من تلاب بلكي هنير قدام أي نقر ما أزا حراك تبلن ميالك أنت راسرح جميركا أقوى رتو تحرك أخبتم أنا زمرت سمع عين السنق وتايكم كان أنت غاقبت قال أنا تموتي كيف كرك غنى بري مازي بقولت قد كغل كلني فغرغ غنى مازي بس أنتو مازي حفتها عيني اللي بيجي بجاه إلى كافت جزاوتي تخول أيك إني أي برا عارك إيه ما إذا حفتي قارب غنني لا تكاد زي زغوني من حدار النبرة ننوي حوان نبيني تاني لدك أنا خل الجبوم جير اللومي كنت سبع خيلهم كعبي ولا حتى نقدر كيدالي بعدهم نفسهم زغول سبعته إيه جاك في مزلا سبع كنا جرك بزين الجنة أتعبيت يتأزل لوسي تبال كرسة تفل كأنه أوه أدمي أحد أدمي أنبر وده خلاص هاي نيرو خلاي وي بس ما حتى ما أزبوني انت لا خونك إذا جات ولوز لهم سبعة كم سبعة قولنا أنا بجزان عزي كنا خاطو زلوس كم كرسها قرنا موزي مي خاطو زلوس ما نفي أنت ما أزبوني انت لا يزي عجنده فعاوي تلاي just nothing. Name it. I will eat it. I'm on the cake. بابا ممت زلنا أربعة سواس انت اكتب اني رامسي لكم حتى اتبوز بسفري
ሓጢኣት ዓበኻ ብዕፅፊ ትብል ነበረት እንታይ ማለት ከዩ ንመዓዛ ሓደ ናይ ኣድመ በዓል ፀጋመፂ ዋልኩም ኣብ ንክብለኩም ኮነስ ብርክኻ ትሰበሪልኩም ዘይመለስኩምሉስ ፅድቅን ኢዛ እዚ ዋ ንሳት መሪፃ ትውስኻንቲ ሓበጠካ ንምንታይ ኣረጊት ግዲፋ ቋንቋን ዘይትምርዖ እሞ መዓዛ ናይ ጎደና ሸቐጥ ኮይና ሓላፍ መንገዲ መፂኽዋ ጌላስ ኣነ ኸስቂለ ዘርኢሎ መሲልኩም ትርእዋ እንታይ ትገብር ዕዋላ ዘይጠቅም ኢላ እንድያ ንዕቓትኒ ዘላ ዕዋላ እንታይ ከም ዝገብርካ ኸርዮም እየ ነቲ መርዓዊ ብኣቦ ዓሸራ ገይረ ኣብራኸኹ ሕምሽሸ ርኢኻ መጎስ ወደይ ሰብ መዓር ነብሲ እዩ ዝሓስብ ብዝኻ ከዓ እዚ ቤላቤሎ ዘረባ ገዲፍካ ኣብቲ ንመዓዛ መንወሰርያ ዝግበር ውድድር ዘይተሳተፍ ሰብ ኣይትኾንካ ንኣይዳ ንዕቓትኒ ጉያ ናይ ጎደና ኢላ ንዕቓትኒ እንታይ ከም ዝገብር ነዚ ኸዓ ብግብሪ ኸርእያ እንታ ወደይ ሓፍትኻ እንድያ ንሓፍትኻ ሲ ፅቡቕ ተሓሰብ ካላ እንታይ ትኸው ባባ ብእምነት ክትፈልጡ ግን ገንዘብ ኣንቢርና ኣይፈልጥኒ ፍቕሪ እዩ ዘንብረና ፍቕሪ ብፈጣሪ ዝተዓደለ ፀጋ እዩ ገንዘብ ግን ሰብ ዝሰርሖ ወረቐት እንዳሉ ሓቂኻ ኣለኻ መጎስ ወደይ ኣብዚኣ ዝሓይልካኒ ግን እሞ እንታይ ክንገብር ተገይሩኩምሞ ኣብዚኣ ግን ክብለኩም ዝደሊ ባባ ብእምነት ካብ ዘይትፈልጥዮ መልኣኽ ትፈልጥዮ ሸይጣን ወዲ ገዛ ትቕሕሸ ክብሉለ ኣይ መጎስ ኣይ መጎስ ኣነስ መጎስ ፍቕሪ ዝሒዞ ዘሎ ፅላለኩም ርዳቢኒ ንሩ መዓልቲ ብዝኾነ ሕጂ ክረኽበካ ዘበለኒ ሓደ ሽወት ክምስርስ ገለ ይኮንኩም ክዕድመካ ይመፅ ናይምንታይ ዕድሚ እዚ ይምርዖ ስለ ዘለኹስ ኣብ ዕለተ መርዓዩ ሳይ ክትውዕ ስለ ዝደለኹ ማእዘስ ትምርዓዊ ለኽ ኣቢል ክቢል ክስድልት ድኹም ዳኣረኽብ ንቋዕ ሓጎሰኪ ይገርመካ እዩ ካብ ጨባ ዘይተረኽበስ ካብ ማይ ጨባ ድዩ ዝበሃል ደሊ ኣነ ከዓ ምሳላት ምቕሊ ናይ ልበይ ንግስቲ ኸላለየቲ ረል እበይ ደስምዖም ኣቶም ዘረብ ይኽልካ ነገሩስ ንስኻ ትኸይ ሰብ ኢኻ ርኺብካ ንመን ትመፆስ መን መፃ ትመፆ ወድዩ ዝበሃል ኣትማዕ መርሓባ ወዲ ስጋ ነብዚ ኣዛ ትምርዖ ከም ዘላ ሰሚዕኻ እንታይ ኣ ትዛረብ ዘላ ሓፍተ ኢደ ይኮነት ዳሕር ከዓ እቲ ናይ ውራያስ ቤዛ መንዲ ዝገብሮ ዘሎ
እዚ ሁሉ ተስፋ ይጥቁረ ዝበልካ እንዳ ሕጂ መኪሉ ወዲ ስጋርኪ ሰብ ብፅሑፍቲ እዩ ዝነብር ኣይጭኡኻ የለል መኣዛ ሃፍተይ ከዓ ናይ ካልእ ሰብ ዕጫ ኮይና ፀኒሐ ኣነ ብጠጠወይ ከለኹ ንመኣዛ ወደ ሓደ ዝወስዳ የለ ሞቶ ወሲዳ ብዛረግ ካብዞም መንስያት ዝኣረግ ይትሕሸ እንተበለትካ ንዝኽሪ ኩላት ናክኸውን መታን ኣብ ዕለት ንመርዓ ኣብ ኣብ ደገዳሳ ሂወተይ ቅጥፋየ ዓሻይቲ ኹናታ ምስለ ፍቕሪ ክብል ሂወቱ ሕሊፉ ተባሂሉስ ለባም ክበሃለልካ ዲካ ትፅበይ ዘለካ እሞታ ገብር ኣለንታ ኣብራሓወ ማንም ንማንም ዝተፈጥረ የለን ኢልካ ካልእ ካተና ድ ኣብራሓ ወይ ክትዛረበሉ ጥዑም እዩ እንታይ ከምዛ ሓይሽ ነማኽረኒ ኣነ መቸም ከምኡ እያ ሓይሽ ይብል ድሓር ከዓ ምኽሪ ከብሓውኸይ እሞ ከምቲ ደራፋይ ዝበሎ ኣብ መርዓኣ ዕሰ ለኸብላ ፍቕሪ ይነብር ኢለ ክውድሳ ለለይ ደረፉ ለለኻ ጎረሮ ተሊካ ንድያ ሞፈትን ፀወት ኣለኸ ኣብራሓ ወይ ኩሉ ገዲፍና ንዶ ሕጂ እንታይ ከም ንገብር ጥራይ ንዘራርብ እንታይ ከም ትገብር ዶ ክነግረካ ሕረ ኣብ መዓልቲ መርዓኣ ኣጋይሽና ትቕበል ተሳሲ ስዋ ተቐድሕ ከም ሓዋ መጠን ምሳና ምስ ፋሚሊ ትውዕል እዋይ ቅብፀ ኣብ ሜዳይ ድዋእ ዜሮ ሳዒረ ማለት ኳይ ማዕሩኽ ንሪኢ ትሕዘን ወዲ ስጋዓርከ ድሓር ከዓ ንህወት ተስፋ ምቑራፅ ዘይኮነ ነታ ትዕወተላ መዓልቲ እንዳጠመትካ ብተስፋ ክትጓዓዝ ከለኻ እዩ ምንባር ዝበሃል እ ሓቂ እኒ እዋይ ኣብዘይ ሰዓት ፍልስፍና ምዃና ቦታት ክምስሉ ከለዉ ዘይተሰርኒ ክእል ኣይሎሞኒ ድሃን ዝዓርኪ ተስፋ ጥራይ ትቁረፅ ናትካ ዝበላ ሒዝልካ ኣሎ ዝወስደልካ የለ ዚኸባቢ መንገዲ ርባዓዶ ኣይኮነ ኣስመራ ግንገፍዓ ካልእ ጎድና ከምዝተሳእነ በዛ መንገዲ ጥራይ ጥይ ምልስ ምግባርሲ ኣይጠራጥርን ዶ እንታይ እሞ ዘጠራጥር ኣለኪ በዚ ኣሕለፍ በቲ ይኽድ ንዓኽ እንታይ ምልከቶኪ ስምዒ ዶ መኣዛ መጀመርያ ካብ ጆሰይቲ ቀነስክ ከለኺ ጠኒሰልኪ ሓሲኽ ሕሲኽና ምስ ተገጠምኪ ከዓ ጆሲ ቫይቪ ኣይልኪ ንስ ዶይኮነ እንታ ሓቂ ቅፅሪ ድሓር የዋፃኒ ኢልክ ዝሓስክዮ ሓደ ዓብ ሰብኣይ ሽጎር ዳድድና ክንብሎ ዋላ ገለለኪ ስለዚ ሰብኣይ ክቐሚልኪ ሰብኣይና ማት ክምቁማት ፅቡቕ ኣይመስለኒ ንባዕለ ክፍኮስ ክንዓና ይትሕስርና ወዲኪ መጀመርያ ኩሉ ሰብ ከማ ክተህበን ኮይኑ ስለዝስማዓኪ ስለ ስርዓት ግባሪ ካልኣይ ከዓ ብቕድሚ ክዘ ዝሓለፋ ደቂ ኣንስትዮ ንጆስ ወሰዳለይ ብምባል ብቕድሚ ብዘይ ሕማም ክትበፅሒ ስለዝኾንኪ ንጆስ ብርስኪ ሓንጊርክዮ ዝረሓራይ ጥሪኒ ኢልክ ትሓስብ ሞ ክልቲ ዓንቸ ከ ኣይትሕለየለን ትፈልጥኒኮ ያኺ ኣነ ናተይ ኢለ ዝሓስክዎ ፍጡም ይትረፍቲ ዓይኒ ክጠሚልክ ክትምንዮ ወዝቢ ስሙኻ ተልዕል ምስ ሰምዓኪ ኣብ መንጎና ከቢድ ኩናት ክፍጠር እዩ እዛ ዘረባ ኩልግዜ ኣብ ኩርምቲ ክሕዝ እያ ሓራይ በሊ እዚ ጆሰይል ክትፅውዕዮ ዘለኺ መጀመርያ ናተይ ኢሉ ነይሩ ስለዚስ ተረፈይ ሕስኪዮ ክትኸዲ ዘለኺ ኣነ ከዓ ተመሊሰ ተረፈይ ክልሕስ ስለ ዘይደሊ ሕጂ ኸማን ብጆስ ሓንጊርክዮ ዝረሓራይ
نفسي أبيت إذا قلت سلست معلت لا راكيشن زي نوت ما سوا أبقر قسوم هو يبقى لأتك تماتت مسخط أمس خونا نايف أرقزة خلف دلله تنسى قم أمو كل قزي ما هبني فاكا غبتن كابتن دامدان كبير شو أنا دس بلك وضع يزكي خيري نايقن زبتغين شقر إلا مفازر هبنا خبلغ إلي راح نسخة معلت قوي إسكان قراني أوكي مو أبزمود أتها معلتة تلاي السومن بيغم جس حوي معلتي تنو حلي نفوق أبي لك إزالو سخو مهو تتردي كار أول ترى تقبل أبو هاي صابرين دهاندو حتى خيه تتعفي نامش إيتي طنجي أنت إلكا مسايك اللي خانا يزخونة تقول سمكي تلعن دي لكا أتخيه دهنجي مرة بزيلك يومش أنت Hello, Dad. How are you? Come on, come on. Come on, Dad. Today, I'm going to make some money. Hey, Dad. Today, I'm going to make some money. What are you talking about? I'm going to eat bambini tomorrow. What are you talking about? I'm going to make some money. I'm going to make some money. No, I'm going to make some money. Today, I'm going to make some money. I'm going to make some money. I'm نفسي محارة تتكيم خلص نعنق وفريغة اها سلازين غالا اللي عدنا وهذا كان يوم على الكاي of course ابزعد مزي انت يمر عن درعنا اللي كاي لو مكو بيت كريستيان تمالا لصلوا يعد مي بابا انت هنا بعلغن محاسبكم قابو استرف خاص كي حافركم محاسبي تقاوم لقاوم كان فرغان بابا تردي قالو اب عرف ماما سبيت خدو كسولو يخوكت ولنزل لخا زغا absolutely absolutely اي كووني بلك الله اها اتنا اتنا اسموان نايت البيت مثل هو ابن اخاتكم ولا حنتي قدسوكم نسخاتكم تحاسبوا زلهم ابناء ديهم عرات كان ابوال نسيت خيت الدك استراحي اوف كورس اب قزا ماما يدرس زين فلت اسبيتي تنسيتها ماما وانت خلص تتولنا يندلنينا بقى يبي كلان انت يتصقم الله سمع عنده بابا كم عاشقه نسبيت المرعم فقري حديركا بل سمع اذا نخت مرعوه فقرنيا وين نزل اول مسخة مسا بحقو أدخو ونسب فغري هالي وزي كونس نبرتك نختورسن قنزبك اختورسن إلا زي نفلتك مثلك لحركة بليس مجاقي لك موارسي تبتحلنا طب قمزو ما زي نقدر أنا خابتنا يكادم قزاهم ويسي كالي قزا قزي بسالة مساعة تنبركو وطاقو ينسم معكم إذ كبرو زلقا نقبولينا أتا تمر إخا سبيت ممتاة قن فوتو ماي نقبولينينا سلازي وين عنات مرت وين عنات مرت وسن وا انا بزعبات الزهري موت يزلو ورس ودورس ولا عنتا قد سنني انا مزاز له هو اول كما له هديه قسينه ينبر راح بعس زلو خداوي كما رعاوي الكاتوسين خغر بجحري ولاد علوني الكا كي تحسب عين فلتنين اوكي وانا كنت من زلو زحلف وقت قليل كلكل وان زل مزانه وندلا تنك لبين يا بغزخ نبر واسمعني داوود طيب لا تقلت إلى مواتيرم ومصاها انت الكيب ماذا خمسة ابنائي فكار
حلال لواه كل ما قريها أموها تك إيك أفرد بركي كوين مني نزرق أم صبري كاركو جاك اسمع خطري فوز اللي مرعنا خط تقاري طري خفلة نزلها بوه كل اسمعهم فتيكم كنو لحد مرات إفلين كالك أخو مجيرك ما زال نستخدم اشتيه ولا حد سابنا ملك انت عند كرسي صعود اللي ودي صعود تسفايد ان تين سلازي نيرو اخلا ماي مسفسسة متى زمن مستطوع اصخاها أخو مجيرك دهان فتارخا عين اللو سمعت عجوز ماذا؟ نعازو غنا سب سيناخي مثلك هم سخاتة تقيعة أمرت شاية تقيعة زوار زي أبسنك حاجة نقر مستقون هيوتك أبيريك عرفها أنا أي موتا قبرت من الله تفاق خمس غرابي أبسي غرابي لحاج غيريك سدراي لك اليوم قولي انا اطلع انت اخونكي انت حنده بتبه هالزي حنده بتبه هذا وقفه طفيخه انت اخوك نقرنك شعلني اتما زوكاني هجي خور وحي شكر له انت يسمعك له بجي خما زوكالي مرعت نقافيتيا اذا مرع اخس قعد خلف الخبزه غزاي توصي حق الله خزحفته عين سوى جاي نحن خاب تفتقون عين سباين خلنينا بجخ زاورين خسر تحلف سنة سعاد كيرك بزخة عرني بخفني بجخ سنة نتمع زبالي
ماما ايه ما زقلي انت دليخي انت عم تصلكي مرقانه طوايزو ها جات مسيح جوم يدني وا صوت اقوله انت اي مرقه تقريص لك اخي انت كنت تقريصو حيث ما تخذ لي المرأة نقول من جهك ما أزاق ولا بلبي خلقي دحنا نخلش اسكت الزربات قل لي مرأة تقاري تمكع جاكسي بدفرت ما يتعيش مرأة قاري تقاري إليكي لقد تقاري لي خطو غلعة ماما بازل الله تصلي بحق تلقل نبلو بازل تصوت عليهم بخبرة مرانم غالي تتعوطنا بيك خيط فاتي خيفته بفنش امرع اوكي مما قتلنا نحنا حقا يا اخي جان حفتي ازو خلو اخلا ما يفسيسو بيت زمد تتعوعو نحنا مرع قولنا اتنا شبد بد نبيل ازو خانا ازغفا ازغب نزقني مفنفنينا نقرنا كم سبع اي مرع قتعو بمنتين مخلات كم زبارتو يزارب كذي اللخا اب حقنا بصحو قدايو اوه حسرات اوه فشلات لازم تأكل ان دلو انا استخيج انتاك نبلانينا انت تعدين بما تسقى الشيخ انتاي لنا ينخن ملصو دحان دحان اخي صاحبتي حجي بوداي قولنا تقلنا قولنا لنجي قد سنة اخنا ما انت فاسا سخاء قلنا قولي معاس كوينو دعر قولي كوي بنا عبعد وريكا حانت معالتي اه بنا عوال طرف مركا لجعب تخيبن بس هيتشان اضحان اوه انا قرصستي اوه انا صدراي لكي ميوم اوه انا اطول عرصت عرصت بالي قرصستي تفترنا لا اخي صاحبتي لا لا زنا نستو مخيدين قلز قداك سمعت تنطقي لما نمسك كي تزاربي دحان انا داخدم كي دان حفتي انت ما ازقالي اسكن قرني انت خلني ازمر عقريتو مصرا بتوم أبدأ جزل ودك أسي أنت رأت مرأة خان فلت أكاين عيلو مني إزبل رأي أخ ما أزاقوالي ولا بحيالي كل يوخو اليوم حدي بزعباس قدتي كنا حسبين كنت إنا أنزي كنا زلنا أنت يفتح كنا من تصن خلني نحن حسب زلنا ماما أنت عم تفتح أنا خلنا نتصن أبصر جاوت أنا مرعا ولا ديجنا بلي أنا غلو ماما غيرا أبس فسس إغلامي أبس تأبو لحوي أنا نمع أزاقوان كنت مرعا وتداني المتيلو بجيخ حلمي يا كداني Zıra tıra dönüyor.
መን مخان يفلط انزلو